اسلام کے خلاف تو نے کوئی حرکت نہیں کی. بسم اللہ. تیری قوم ابھی تک تو پوری نہیں گئی ہے. یہ جملہ مجھ سے سنیں. تیری قوم ابھی تک تو پوری نہیں گئی ہے. یہ ٹھاٹھے مارتا ہوا سمندر کو دیکھو. اگر ہمیں اعلان کروں کہ ادھر سے سارے بارش رہ جائیں, یاد رکھو نہ خواتین رہ جائیں گی, نہ بچے رہ جائیں گے, نہ بوڑھے رہ جائیں گے. اگر تجھ میں طاقت ہے تو سامنے آ جاؤ, ہمارے خون سے کہنا پتہ چلے گا. لیاری کی دنیا پٹکونا والا گوال دی پا باوجود تا بلش خیلی کی قسم. آغا مولا ملنگون دی, آغا مولا نمیسر ماغا گونون دی, ماغا کسون زمان دی, تا مولا نمیسر پرچنول بازار نوخلا در پکزے پوری دو راتا نوالو داشے اونا موتا دورا مشکلہ نہ دے. تمامر کوار رسا بسم اللہ رسائی تو ٹنکو نہیں روشی. دا افسوس دے پیوڑ کی چکلا پیوڑ روڈ بربری دو اندہ شرجیل ویلا چا دا ٹنکو نا بلش خیلو تا بچی اس پاتا والا کی دا چا دا ٹنکو نا بلش خیلو تا چی یعنی چا اس پاتا والا کی دا ایمو ایتو دا پارا بل ٹنکو نا رسی, ہاں ایمو ایتو دا پارا ٹنکو نا ودراوی. آگا ٹنکونا چشول چا زعفل شامنو تو توازم موتا اجازات نشتو موتا ٹنکونا رسی. آگا غاصبین رسی آگو تا نا ٹنکونا نشتو بلکہ آگو سا ہمدردیوں بھی دی. ہاں افسوس مدا کہو چدد بیگا کما خبر وشوا دا خبر پکر وکوئی پاڑے ہو طرف نا ڈاز اشتو نا ڈوز اشتو نا یوا خبر اشتو. سادے والا ہو طرف نہ ڈاز اشتو نہ ڈوز ایچ نشتو. تا حکومت منا پریگا دی مطلب دا دے تو حکومت ہم آگو سنبار گلتا دا حکومت ہم متفرید جوڑ شو. تب یہ کوئی طریقے سے پولیٹیکل یا موٹولو پولیٹیکل یا تو متفرید جوڑ